هو الحب كالشمس الساطعة، يغمر بأشعته كل البشر دون استثناء، فقير وغني، كبير وصغير. والحب هدية الله ينعم بها عليهم ولا يمنعه عن أحد. هو حق تمسكت به العاملات الأجنبيات في لبنان، فشرعن قلوبهن له بالسر أو بالعلن، وغالباً رغماً عن المستر والمدام. God give up the heart to love. To everyone must to love. Okay? We are not unlimited not to love because this country is democracy. So we are free to love to anybody. I think the fact that the society makes me feel inferior because I'm brown. I don't think I to be able to get love. I think you have to feel equal to each other. I'm from Ghana. I had a boyfriend. I have lived him about 1 month, 5 months now. I can't communicate with Sky because of my madam and because of the work I'm doing. I'm not allowed to do those things. أنا سوري جنسية. تعرفت على بنت فلبينية بالحمراء وتزوجت على سنة الله ورسوله. إحنا صحيح مجوزين وعايشين هي مطرح وأنا مطرح، يعني كل جمعتين نشوف بعضنا مرة يعني. أنا حب كتير مع جوزي. لا ما في حبيب. وفي بلاد تدعي الحرية، كيف ينمو حب عاملة أجنبية ليصبح زواجاً مأسوراً؟ أنا مصري وعايش بلبنان هون ومتجوز فلبينية، وإحنا الاثنين بنحب بعض يعني. والله أكتر صعوبة يعني قابلناها هنا ان احنا متجوزين في السر، يعني يوم الاحد بنقابل بعض، هو ده اليوم اللي هو بتاعنا يعني احنا مرتبطين ببعض كتير. يعني اذا انا حبيت بنزل مصر نفسي اخدها معايا، اذا هي راحت الفلبين انا بدي اروح معها. Actually I'm tired here because of my situation but I will prepare to stay because of him. I don't want to go home to my country. I'm a human being. Why they don't let me because I'm contract worker to love someone? But I wish that they give me freedom. من بلاد غريبة وبعيدة جئنا واختصرنا أوطانهن وغربتهن بحضن حبيب فكان الملاذ لهن للتغلب على ظلم الوحدة وظلمتها. Happy Valentine from Lebanon.